السلام علیکم سر جی۔ وعلیکم السلام سر۔ سردار صاحب، تساں تاں زمیندار ہی وے، شفقت کرو، میکوں کم تے رکھ گھنسو۔ توں کیڑھا کم کر سڳدیں؟ میں ہر کم کر سڳداں، جیڑھا آکھسو میں کر سڳداں۔ اے میری فصل تھی کھڑی ہے، کپیسیں، مال کوں سٹیسیں؟ میݙے واسطے 2 منٹاں دا کم ہے۔ اچھا، وت کپ ݙیکھوں۔ گھاہ کپوں؟ ہاں، گھاہ کپو، اساں مزدوری ݙیسوں تہاکوں۔ کیڑھی شے کوں گھتݨے؟ مال کوں گھتݨے، ڳئیں کھڑن، گھوڑے کھڑن تھئے، منجھیں کھڑن تھیاں۔ ٹھیک ہے سر، میں ہݨے کپیندا پیاں۔ سردار صاحب کوئی پوزا ریڑھی کھڑا، ہݨ گھاہ کپݨ دا ݙا تاں نہیں آندا، کیویں کراں؟ اڄ لتر لڳدن، میکوں لڳدا ایویں۔ اچھا۔ او ہلو، چکرا کھڑیں؟ گھاہ کپیندا کھڑاں۔ اوئے، ایویں گھاہ کپیندے، اللہ دا بندہ؟ ٻیا کیویں کپیندے؟ ݙیکھ ہاں۔ ڄل توں میرے بھرا تے ڄل۔ اے میرے بھرا دے سارے گھاہ توں خراب۔ کیڑھا ہے تیرا بھرا؟ کݙوں ہے؟ ڄل، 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 میں تیکوں ݙکھیندا بھرا میرا۔ تیرے بھرا کوں میں ݙیکھ گھنساں۔ توں ݙیکھ گھنیں۔ تیکوں پتہ ہے میکوں کیندی سپورٹ ہے؟ کیندی؟ سردار صاحب دی سپورٹ ہے۔ اوئے توں ڄل، ڄل، ڄل۔ گھاہ دے مالک دی سپورٹ ہے۔ گھاہ ایویں کپیندے، توں اے ݙیکھ۔ سردار صاحب ڄاݨے، میں ڄاݨاں۔ آ ڄل، میں تیکوں۔ ہاں، بھرا ای ݙے ڳئی۔ کئیں بھیڄے کوئی گھاہ ایویں کپیندے، ݙیکھو ہاں سئیں۔ میکوں پتہ کائے نہیں، تہاݙا وݙا بھائی ہے، ایں وجہ واسطے میکوں نوکری ݙتی نے، میں گھاہ کپیندا کھڑاں۔ نوکری نہیں ݙتی، اپݨی زمین دا تاں نقصان کریندا پئیں۔ میں تیکوں آہدا رہ ڳیا، گھاہ ایویں کپیندے، ڄلو توں۔ ایویں گھاہ کپیندے؟ تیکوں میں گھاہ آکھے کپ آ، توں تاں راڑ دی بربادی کر آیا ہوسیں۔ سردار صاحب، فل ورائٹی نال کپیندا کھڑاں، میں آن کے خچ مار ݙتی۔ فل ورائٹی ہے۔ چھکی پیا، چھکی پیا۔ تیکوں ݙا نہیں آنا، توں گھاہ شاہ نہ کپیا کر۔ او ساݙا بندہ پئے تھیا، اوندے تے ونڄ، اوندے تے مکھی شکھی نہ ٻہݨ ݙتی کر، تیرا کم ایہو ہے۔ اے منحوس تہاݙا کون ہے؟ بس جون ہے، توں کر ہی کوں بس۔ بیمار ہو نا تے مکھی نہ ٻہݨ ݙیویں۔ مکھی نہیں ٻہݨ ݙیوݨی۔ پہلے پیندا ہئی۔ ڄلو، ڄلو۔ سئیں، کجھ کجھ کم تے رکھ ݙیندے ہو سئیں۔ مکھی کوں میں اڄ نہ وڑیساں۔ مویا تاں نہیں لاتھا۔ میرے ذمے نہ لڳے بندہ۔ ایویں مکھی تنگ کیتی کھڑی ہے۔ اتھاں ہی ٻیٹھی ہے۔ اے کیا کرݨا پئیں؟ سردار صاحب، مکھی ماری میں، مکھی نہ وڑیساں۔ میں تیکوں مکھی دا آکھیا، بندے مارݨ دا آکھیا؟ اے کیا پیا کرینیں؟ ݙیکھ ہاں۔ میں بندے کوں کائے نہیں ماریا، مکھی ماری میں۔ اوئے، بندہ ساݙا مر ڳئے۔ سردار صاحب، مکھی ماری میں۔ اے بندہ مر ڳئے، ݙیکھ توں۔ ایں بندے دی قسم، یقین کرو، میں مکھی ماری ہے۔ ہݨ توں تھاݨے ڄلسیں، پولیس آسی۔ سردار صاحب، اے تہاݙا کون ہے؟ ہئی وی منحوس۔ اے بھرا ہے میݙا۔ ڳالھ مکھی دی تیکوں میں آکھی، بندے مارݨ دی آکھی ہئی؟ سردار صاحب، شکل دا کوجھا، ایں وجہ واسطے مکھیاں ٻاہین۔ کوجھا ہووے تے بھاویں جیڑھا کجھ ہووے، توں مکھی مارݨی ہئی۔ سردار صاحب، اچھا، میکوں تنخواہ ݙیو، میں ویندا پیاں۔ تے پولیس تیکوں تنخواہ ݙیسی؟ پولیس، اے مر ڳئے۔ اچھا، مر ڳئے تے ایکوں دفناؤ چا، کجھ نہیں تھیندا۔ اچھا، ایندے دفناوݨ دے پیسے کون ݙیسی؟ میری تنخواہ چوں کٹا گھنو۔ چوکھے ݙینہوار لائے نی۔ تساں وی میکوں لڳدے بھرا کے تنگ ہوئے، پیسے لا لا اتے۔ اچھا، شرم نہیں آندی تیکوں میرے بھرا دے بارے ایویں آہدیں توں؟ سردار صاحب، تہاݙا کائے نہیں، میں آکھیا ہے جو منحوس، میݙی کیڑھی قصور ہے؟ کیوں منحوس ہے؟ تیکوں میں تنخواہ ݙیوݨی ہے مکھی مارݨ دی؟ اے جیڑھا چاتی کھڑا ہوئے پتھر، مکھی مارݨ واسطے آ؟ مکھی کوں جو مارے میں، مکھی ولیٹی آئی ہے۔ اچھا، ہݨ تیکوں ولٹینے اساں۔ سردار صاحب، میکوں اجازت ݙیو۔ ولٹینے، تیکوں ولٹینے، صبر کر، کر پولیس کوں فون۔ تیں میرے بھرا کوں مارے، میں ہݨ تیکوں مریساں۔